حضور علیہ الصلوٰۃ والسلام دے رنڳے ہوئے، الحمدللہ، بڑے بہترین علماء کرام، حفاظ کرام، ثنا خوان مصطفیٰ کریم، سارے اتھاں موجود ہن۔ تساں حضور دے عاشقو، جے کنجوسی نہ کرو تے سبحان اللہ زور دا آکھو تاں میں آیات دا ترجمہ کراں چاہسی۔ عرشیں والا رب فرمیندے، قد جاءکم، فرمائنے بے شک آئے تساں کنے۔ تے سارے ڄاݨدو، امدا اوہو ہے جیڑھا پہلے ہووے۔ ایویں نا سہی؟ بھلا سر لݙیندے ٻیٹھو تے زبان کوں تکلیف نہ ݙیندے۔ جے تہاکوں جتنی علماء ہن آکھے نے جو سئیں سر لوݙݨ نال ثواب ملدے، ول تاں چنڳا کیتی ٻیٹھو۔ تے جے اگر آکھن جو یار سر لوݙݨ نال ثواب نہیں ملدا، زبان کوں چولݨ نال ثواب ملدے، ول توں ایجھا سبحان اللہ زور دا کر، ارد گرد آلیں کوں پتہ لڳے، یار اے سوچݨ آلی جماعت کائنی، اے تاں مٹھے محمد دے منݨ آلے آئے ٻیٹھے۔ یارو، اللہ سئیں جو فرمائے جو محبوب آئے تہاں کنے، اے محبوب ہا کتھ، آیا کتھوں اے؟ حضرت خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ آپ فرمیندن، میاں ٻیا کہیں کنوں نہ پچھ، اللہ سئیں جیڑھا فرمائے جاءکم، ہنیں حرفیں تے تاں توجہ کر چا۔ سئیں کیا آہدے پن؟ فرمائنے جیڑھا جیم دے اڳوں الف لمبڑ پئی کھڑے، ایہو تاں خود چغلی چئی کھڑے، محبوب پرے کنوں تشریف لئی کھڑے۔ آپ فرمیندن، آوݨ آلے دے ناں مہمان ہوندے، جئیں کنے امدے او خوش بخت میزبان ہوندے۔ پنج سوال کرݨے پمدن آئے ہوئے مہمان کنوں۔ پہلا پچھو سئیں، تہاں کیندے مہمان ہو؟ پر تہاں کہسو مولوی صاحب، جے مولوی کنجوس ہوون تاں ہوون، اساݙے دیرے تے جیڑھا آ ڳئے ول او اساݙا مہمان ہے، ول کیا واسطے پچھوں کھڑے؟ پر خیال کریں، جے میں جیہاں مہمان ہووے، جیندا چھڑا روٹی ݙے دھیان ہووے، ول دیر نہ کریں، اڳوں غلامی دا سامان ہووے، تے جے ایہو جیہاں مہمان ہووے، جیندی سک وچ جمل جہان ہووے، جئیں کیتے سکدا عرش رحمان ہووے، اتھوں پچھݨا پوسے، شالا میݙا مہمان ہو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی، سرکار کی آمد۔ نبی سئیں دے عاشقو، او مدینے والے عاشق ہن یا چکاؤ ہن؟ خدا دی قسم یاد تاں کرو، جݙاں میݙے مدنی ہجرت فرمائی ہے، جݙاں ݙاچی حضور دی مدینے ڳئی ہے، ہر عاشق مدنی کیتے سیجھ وچھائی ہے، ہر عاشق سیجھاں وی وچھائی کھڑا ہا، صحن وی ستھرے بݨائی کھڑا ہا۔ میݙے مدنی کنے دعوت دا عرض وی پڄائی کھڑا ہا۔ پر مسلمانو، جیڑھے ویلے آمد حضور دی تھئی ہے، ساری جماعت مدنی دے سامݨے کھڑ ڳئی ہے۔ سارے آہدن سئیں منت لو ہا، اڄ پہلے پہلے اساݙا اڄڑیا جھڳا تاں وساؤ ہا۔ حضور سئیں فرمائے، عاشقو، ہیوے تاں سارے میݙے دیوانے، ہݨ ہک کنے ونڄاں تاں او ٻیا رووݨ کھڑ ویسے، او ٻئے کنے ونڄاں تاں او ٻیا رووݨ کھڑ ویسے۔ یار ہݨ کئیں کوں مناواں، کئیں کوں رواواں، اترکوا ناقتی، چھوڑ ݙیو میݙی ݙاچی دی واڳ، ناقتی مأمورۃ من اللہ، اے سکھی سکھائی اے، پڑھی پڑھائی اے، اتھائیں ونڄ ٻہسے جتھاں حکم خدائی اے۔ کیوں جو رب اکبر پیغمبر کنوں جو پڑھ تے آئی ہے۔ مسلمانو، جیڑھے ویلے ݙاچی دے ڳل مہار ولھیٹی ڳئی، ٹر ڄلی ݙاچی، جیڑھے عاشق دے گھر کوں چھڑیندی۔